خان ننه، هایاندا قالدین؟ بئله باشیوا دولانما. نئجه من سنی ایتیردیم، دا سنین تایین تاپیلماز. سن اؤلن گون عمه گلدی، منی گؤتدو آیری کنده. من اوشاق نه آنلایایدیم؟ باشیمی قاتیب اوشاقلار، نئچه گون من اوردا قالدیم. قاییدیب گلنده باخدیم، یئریوی ییغیشدیریبلار. نه اؤزون و نه یئرین وار. هانی خان ننه‌م، سوروشدوم. دئدیلر کی، خان ننه‌نی آپاریبلار کربلایا کی، شفاسین اورادان آلسین. سفری اوزون سفردیر. بیر-ایکی ایل چکر گلینجه. نئجه آغلارام یانیقلی. نئچه گون ائله چیغیردیم کی، سسیم، سینه‌م توتولدو. او، من اولماسام یانیندا، اؤزو هئچ یئره گئدنمز. بو سفر نه اولوبدو، منسیز اؤزو تک قویوب گئدیبدی؟ هامیدان آجیق ائدرکن، هامییا آجیقلی باخدیم. سونرا باشلادیم کی، من ده گئدیرم اونون دالینجا. دئدیلر: «سنینکی تئزدیر. امامین مزاری اوسته اوشاغی آپارماق اولماز. سن اوخو قرآنی، تئز چیخ. سن اونو چیخینجا بلکه گله خان ننه سفردن.» تله‌سیک راوانلاماقدا اوخویوب قرآنی چیخدیم کی، یازام سنه گل ایندی، داها چیخمیشام قرآنی. منه سوقات آل گلنده. آمما هر کاغیذ یازاندا آغامین گؤزو دولاردی. سن ده کی گلیب چیخمادین. نئچه ایل بو انتظارلا گونو، هفته‌نی ساناردیم. تا یاواش-یاواش گؤز آچدیم، آنلادیم کی، سن اؤلوبسن. بیله-بیلمه‌یه هنوز دا اوره‌ییمده بیر ایتیک وار. گؤزوم آختارار همیشه. نه یاماندیر بو ایتیکلر. خان ننه جانیم، نه اولایدی، سنی بیر ده من تاپایدیم. او آیاقلار اوسته بیر ده دؤشه‌نیب بیر آغلایایدیم. قولو حلقه سالمیش ایپ تک او آیاغی باغلایایدیم کی، داها گئدنمه‌یه‌یدیم. گئجه‌لر یاتاندا سن ده منی قوینووا آلاردین. نئجه باغریوا باساردین، قولون اوسته گاه سالاردین. آجی دونیانی آتارکن ایکیمیز شیرین یاتاردیق. هئچ منه آجیقلامازدین. ساواشان منه کیم اولسون، سن منه هاوار دوراردین. منی سن آنام دؤینده قاپیب آرادان چیخاردین. ائله ایستیلیک، او ایستک داها کیمسه‌ده اولورمو؟ اوره‌ییم دئیر کی، یوخ، یوخ. او درین صفالی ایستک، منیم اول عزیزلیگیم تک سن ایله گئدیب توکندی. خان ننه، اؤزون دئیردین کی، سنه بهشتده الله وئره‌جک نه ایسته‌ییرسن. بو سؤزون یادیندا قالسین. منه قولونو وئریبسن. ائله بیر گونوم اولورسا، بیلیرسن نه ایسترم من؟ سؤزومه درست قولاق وئر. سن ایله اوشاقلیق عهدی. سن ایله اوشاقلیق عهدی. خان ننه، آمان، نه اولایدی، بیر اوشاقلیغی تاپایدیم. بیر ده من سنه چاتایدیم. سن ایله قوجاقلاشایدیم، سن ایله بیر آغلاشایدیم. یئنیدن اوشاق اولورکن قوجاغیندا بیر یاتایدیم. ائله بیر بهشت اولورسا، داها من اؤز اللهیمدان باشقا بیر شئی ایسته‌مزدیم. داها من اؤز اللهیمدان باشقا بیر شئی ایسته‌مزدیم.